کپرو مان اوهان کي خبر ڏيندا هلون ته شهيد سورهيه بادشاهه يادگار ڪميٽي تعلقه کپرو حر جماعت پاران برصغير جي آزادي جي تحريڪ جي باني امام انقلاب آزادي جي سرواڻ حضرت شهيد پير سيد سبط الله شاهه ثاني المعروف سيد سورهيه بادشاهه جن جي 112هين ولادت با سعادت ۽ 80 يوم شهادت جي موقعي تي شهيد سورهيه بادشاهه ۽ سندس جانثار حرن کي خراج تحسين ۽ ڀيٽا پيش ڪرڻ جي سلسلي ۾ هڪ شاندار تقريب رکي وئي، جنهن جي ايم پي اي خليفه سائين وريام فقير ورياماڻي صاحب صدارت ڪئي. ڪلام پاڪ جي ختم شريف، ذڪر پاڪ جي محفل، صلوات شريف جي ورد سان پروگرام جو آغاز ڪيو ويو. تقريب ۾ سوين ماڻهن شرڪت ڪئي. تقريب کي ايم پي اي خليفه سائين وريام فقير ورياماڻي صاحب مکيه ورياماڻي سنگت، شير روضي ڌڻي مفتي عنايت الله ڪيريو سڪندري، استاد محمد جمن، غلام علي راڄڙ ۽ اسڪول جي شاگردن خطاب ڪيو. جڏهن ته آيل مهمانن جي مان ۾ آجياڻو ڏيندي استاد محمد يوسف ڪيريو آيل مهمانن جا ٿورا مڃيندي چيو اهي ته اهڙا پروگرام ڪرڻ جو مقصد نئين نسل کي شهيد سورهيه بادشاهه ۽ حر تحريڪ بابت ڄاڻ ڏيڻ اهي. جڏهن ته ڪمپيئرنگ جا فرض ۽ حر تحريڪ بابت شاگردن ۾ ڪوئز ڪامپيٽيشن ڪرايو ويو ۽ مهمان خاص خليفه ايم پي اي سائين وريام فقير ورياماڻي، مفتي عنايت الله ڪيريو سڪندري، اڳوڻو تعلقه ناظم حاجي خدا بخش حمزو درس، تعلقه صدر شوڪت علي هنگورجو، فقير گلشير چاڪراڻي، احمد رند، اڪبر خاصخيلي، امداد شاهه خليفو، صديق ڳاهو، حبيب الله ڪيريو، شفيع محمد راڄڙ، ارشد مهر، غلام علي راڄڙ، مولوي دوست محمد سڪندري، مولوي محمد صالح سڪندري، مولوي علي غلام ڳاهو، حافظ راشد احمد دائودپوٽو، مولوي وليد احمد خليفو، ثناء الله مڱريو، غلام مصطفيٰ عرف ماما لالو راڄڙ، عالم راڄڙ، حاجي غفار ڪيريو، ميڊيا جا صحافي دوست خدا ڏنو ڪاڇائي، سانوڻ راڄڙ، هريش ڪي بي سي، خميسو راڄڙ، شهيد سورهيه بادشاهه يادگار ڪميٽي تعلقه کپرو جا اڳواڻ استاد محمد خان ڀيو، ڊاڪٽر رمضان هنگورو، منو هنگورو، فقير مراد مهر، غلام مصطفيٰ عرف ماما لالو راڄڙ، گل راڄڙ، الله بخش راڄڙ، محمد حيات درس، مولا بخش مهر، نور محمد مهر، نبي بخش مهر علي راڄڙ، نور محمد مهر، گلشير ڪيريو، آر بي مهر، اعظم مهر، معشوق راڄڙ، علي نواز شاهه، محمد آچر راڄڙ، مولوي اعجاز گجو، خميسو راڄڙ ۽ سون جي تعداد ۾ حر جماعت سنجهورو، شھدادپور، سانگهڙ، چوٽيارو، ٽنڊو مٺا خان، مهر ڀٽ، هارون آباد، سرين واري، لوڻکاڻ، کپرو ۽ ڀرپاسي کان شرڪت ڪئي. آخر ۾ دعا خير صلوات و سلام بعد نگر شريف جو اهتمام ڪيو ويو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.